تأخذ لخي بنتي بيزا خبا سلام هاونا وأربي زخي أنا سلام يلي بقى موزي كاو جزا كدمو كاو بقى كيت ملسي ملس خط مزايد الليني وسلام رغنا نورناكم ملس خزارك خنا سلامنا كوسن كنا سلام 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 ما كاناليت خاتات خمين أخوم دحناتهم أنا سلام أملاخي مسكن ببناكم سلامكم بزحت رفيا للي هم يوعلكم هم يمشكم أنا سلام يك زويري مسكن بدقامي ببناكم وقناعت عليهم سلامكم بزحت رفيا للي كرات بيت سي أنا نزل قناة حد يشتركونكم دما لايك سبسكرايب بمقوار بيت سي يكونوا بغننا بيت سي دما هم بلومد لايك كان سريتهم أو كومنت مامات مبرتاهم أي فليني وعلى ديكوراتي سلت كورو اللي مبرتا لما كأني اللي كرتها اللي نورفو نايلو ما أنتي مدمنا ون أهم تبلومد لي لنا أليكس مس بيتي أو مالتي ديكوراتي ያው ትማሊ ቤቲ ዳሌክስ ከም ልኻደት አሌክስ ካብ ደገ ካትከሎ ገዛ ከም ለግንያን ምንታይ ትመጽእ ታይ ትገብር ከና ገዛይ ትመጽእ በማለት የማናጭ ኻኖሩ ሰድማ ክረኸካ ይደሊ እየ ካዋኻ ክፍለ ይደልን እና ቤዛ ኻይ ትርሐቃኒ ንምንታይ ትርሐቃኒ ንምንታይ ቀርበኻ ትርሐቃኒ ትብሎ ነውራ ማለት ትማሊ ያው ሃም በማለት እዩ እትመደብ ተወዱ ማለት ቤተሰብ نايلو ما عندي فليلة بلود ما فليلة ولا نجاري بيت أسمع مالتي أنا لولا هو مثل ما ناجر مالتي بيت أسمع حدا سو كايوتي وتسألي كايوتي رح أقلي أي دليك كاي يعني أنا سيدي ليك كاي سلاميت ولا غني مو سلاميت زرقني تيلي كاسي بقدي سوخناني بقدي قربني تهالدي وخنو بوانات مالتي لو ما أنتس بق أي فلتي بتشا ولا كذا دراما ولا يكون جن خنا بقى ناس سيتنت كبري لغنس نجرق ونس نا على كبرك ونس ناتيكرون لتأنس مسلي سمعنا مالتي بيت سمنا إيش كاب بقى وصلي كاب جزيس وصلي إيش كاتبها لعني وزي أي ترحقني كتر حواني كواخك في الليس ايدي اللي تنورا انا تايخي بمتى عيني اختريني ولك حتى تلو دما انا دا بحاوي بحونة عيني ريكاتولو مالتي بيتسبنو زيتر اللي خيور رأي انا حونة عيني هوني كزرا ترد اني يولا مالتي بيتسب نو انا بحونة عيني الريكا بخالي نقر منم اي ريكاني تولو مالتي بيتسب بتشا السجن زكور لخي نقر جيجاي مكناتو للون دسيف لاي سخون نابز ممزان للي ينادالوس للخونة ناز تمزيل خن تمزيل فقدر لخن بيزا خلك يولا مالتينا كاحد جمرون بولكات يكينا سلامنا هاونا سلامنا تزرق لخنا يخس خيخ سلامنا تزرق لخنا صبغ نير ناس خدمة مساخقن سلامنا تزرق وربش خنا يولا مالتي بيتسونا أنا وصلنا كجزا كل وقت لو يا فهمت نقلع تودق مالتي بيتسو ونتلم الناكر ندي سي ميلينيا على بهالنجر لأننا حامان قده ياو تنكواخ وماسون حافوا بس مجرشا جنقو همزي كحافا كله صنع حلاسي حقوفني لاتو مالتي بعلاون مالتي بيتسونا دي ينماكل بيتسو زينا يحونة عيني كيخون أنا فقر عيني هو أو كومنت كاوجاف هون تفكر أيال ولو كومنتات ينببنا وربشانا ونت عينا فقر خمد الله هم تفتيو إلا ردكا مالتينا ناي حونة عيني خامل ولي وحاوها تخينس بخامي عيني خطريب ونت بخامز عيني تري كاودما بقى وصلي كاهيوتيس وصلي بقى كيت مزني كيت قاربني نالك كسي خمي غير خططولو خمي غير خبزعوا اسو تساقي تنبع مالتي بونت فقرتها لي خوينو بيتسب نحت مكحكم من تلي خوينانا
እንግዲህ ቤተሰብ ልብሎ ወይ ድማ ሓወይ ልብሎ ኣነስ በቃ ንሂወተይ ትርብሽለኽኒ ኣኺ እና ናብ ሂወተይ ከይትመጽእ ካልኣይ መዓልቲ ናብ ገዛይ ከይትመጽእ ውፅለይ ካብ ገዛይ ተይድንሲ እንታይ ድሕሮሲ ብዛዕባ እሱ ልሓስብ ወይ ብዛዕባ ብኡ ልበኪ ብኡ ልነብዕ ንምንታይ እንታይ ኢለ ብኡ ልሓምም እንታይ ኢለ ፍቅሪ ተለይ ኮይኑ ለክንኖ ቤተሰብ ማለት እዩ ፍቅሪ ያው ኣየመክሕ ግን ኣነ ሓወየ ሓምሓወየ ልርእየካ ናበለቶሲ እሱ ለለ በቃ እዚ ዓይኒ እዚ ኣነ ደስ ኣይበለኒ ብሓዊ ዓይኒ ከይኮን ክትርለኽኒ ብኻልእ ዓይኒ ክትርለኽኒ ኣነ ድማ ንሰበይተይ ከኽፋ ይደሊ ክኻፍኣ ክትናደድ ኣይደሊና እስኺ ድማ ያው ረሓቕ በቃ ረሓቕለይ ካብ ሂወተይ ከዚ እውን ካብ ገዛይ ውፅለይ ክብላ ከሎ ንምንታይ ሙዳቕ መርፃ ንምንታይ ኸ ሕቆፈኒ ማለት ትገድዳ እንድዒ ብቻ እዚ ሓደ እሳና ፈጣሪኦም ዝፈልጥዎ ማለት እዩ ሓማድያ ወይስ እንታይ ኣብ ኮሜንት ግን ሕማም የብላይ ፍቅሪ እዩ ልብል ኮሜንታት እዩ ትልዓበዝሓ ማለት እዩና ኣነ ድማ ትሕቕፎ ናፍቕዋ ነብሩ የብለ ማለት እዩ ቤተሰብ ኮሜንትና እሱም ከታትሉ በነገራችን ላይ ግን በቃ አሰብ ሓዳርና ኣተና ከምዚ ንብፅብፅ ሰባት ግን እውነት ልቦና ይሃበና ማለት እዩ መቸም ንግዚኡ ያው ለሸነፍና ወይ ለለ ትፎቴና ክመስለና ይኽእል እዩ ግን ዘውሩ ዘውሩ ሰብኣይ ዘውሩ ዘውሩ ናብ ገዛኡ ዘውሩ ዘውሩ ናብ ውላዱ እዩ ማለት እዩ ቤተሰብና ብፍጹም ከምዚ ዓይነት ነገር ንሓስብ ተለና ካብኡ ተንወጠው ሃልትየ ማለት እዩ ምክንያቱም ናይ ሰብ ነገር መጨረሻውን ናይ ሰብ ስለልኾነ ምንም ዘይጠቕመካ ስለልኾነ ነገ ከም ትሽነፍ ዝተፈለጠ ስለልኾነ ማለት ኢና በቃ ተለይ ትደክም ተለይ ትፃር ተለይ ትሳቀይ ፅቡቅ እዩ ሃልትየ ኣነ ማለት እዩ ምክንያቱም ብግልፂ ተኳሲ ብግልፂ ኮታሲ ብግልፂ ዳትናገረካ ኣነ ናባዕለይ ሂወት እኒሀኒ በቃ በዓል ሓዳረይ ይፈትየ እና ረሓቕለይ ኣይትረብሽኒ እናተባህልካ ከማና ግን በቃ ምንም ሃምለ የለም ምንም ሃምለ ኣይተፈጠረ እንትን ኮይንካ ስሬስ ኮይንካ ናሰይ ሂወት ምርባሽ ብጣዕሚ ልድብር ማለት እዩ ብጣዕሚ ማለት እዩ እውነት ለማንታ ኣነ ሕዚ በቃ ደጋግሞ እንታይ ኮይኑ እንታይ እደለኺ ክላተሎ በቃ ኣይትርሓቐኒ ግዜ ሃበኒ ትብሎ ነብራ ማለት እዩ ናይ ምንታይ ግዜ በቃ ክረኽበካ ይደልየ በቃ ክረኽበካ ይደልየ ትብሎ ነብራ ማለት እዩ እሱ እውን ክረኽበካ ይደልየ ኣነ እዚ ነገር እዚ ኣይደሊ ልሊ እውን እንታይ ኢልኽዮ ትረኽብዮ በይዛኺ ዶ ሰላም ንሃብና እንታይ ደልኽዮ ክትረኽብዮ ክትብላ ተላ በቃ ይደልየ ኣነ ክርሕቐኒ ይደሊ ካብኡ ርሕቐ ምንባር ኣይክእል እየ ኣብላ ማለት እዩ እና ቤተሰብ ያው ብኸመይ ኢለ ክትሪእኒ ክላተሎ ድማ ቅዝ ያብላ ማለት እዩ ቤተሰብ ድንግፅ ብላ ሓወይ ሓምሓወይ ኢለ ርእየካ ትብሎ ማለት እዩ እና እንግዲህ ሓው ከተኮይነ ሓውነት ክደእዎ ወድነኽ እዋብ የሎ መቐላ ንምንታይ ሓውሲ በዓል ሓዳር ኮይኑ ብዝመልክዕ ትርእዮ ደኺ ካብኡ ድማ ሓዳሩ ክብፅባፅ ትደልዮ ደኺ ኢሉ እንትን የመኸን የላ ማለት እዩ እና እሳ እውን እዚ ነገር እዚ ምንም እንትን ኣይበለቶ ቤተሰብ ብቻ ግን እሳትወና ሓሳብ ኣለሎ ኣሌክስ በቃ ናብ ባዕላ ንምስሓብ ምስ ኣሌክስ ምንባር ምስ ኣሌክስ ሓደ ምዃን እቲ ዋና ዓላማ እና እሱም ልልየ ድማ ትቐርቢ ይደልየክን ይኣኽለኪ በጃኽለኪ ሰላም ንሃብና እንትብላ ማለት ኢና እዚ ሓሽዋ ኮነ ኢላ እንትን ለኣነቶ ነገር ልገበረቶ ነገር ኢላ ኣይሓመመትን ስቑላ ትሽኩርማም ትሕቀፍ ስለልደልየት እያ ከም ዝትለካላ ንሓዝነላ መስልዋ ኢላ ምንም ኣይሓመመት ትብሎልኒ ማለት እዩ ኣሌክስ ድማ ሰብኣውነት ይሰማዕ ክስቐሊ ኢሉ ይሓቕፋ ነሩና እሳ ድማ ኣይትሕቆፋ ኮፍ ትበል ምንም ነገር የብላይ እርግጠኛ ምንም ነገር የላይ ትሽውደና ደለያ
زد ما نمشي ريوت خلي خدانا كنت شودني أي تخلي تلا ما عليتي ودلنا بتشا ساقن خمل حمامتي وتيونا انتنا بتشا كن بيتا سبب مجرشات أكلكم الدليل በተለይ ደቂ ኣንስትዮ ልዕል ማንም ነገር ክብርና ተነቀድም ሃልቴ ማለት ልዕል ገንዘብ ልዕል ኩሉ ነገር ቤተሰብ ልዕል ፍቅሪ በቃ ልዕል ማንም ነገር ክብሪ በቃ ክብሪ ልብልዎ ነገር ነው እንዴ ክብርህን ኣቀድማ አይደለክን ኣነ ማለት ልዕል ክብሪ ማንም የለይ እንዴ ክብሪ በቃ ባልኻ ተኸብርካ ተነፍስኻ ባልኻ ተኸብርካ ኩሉ ግዜ ክብርቲ ማንም የኽብረካ ማለት ባልኻ ትሕስርካያ ባልኻ ተቀልካያኻ ኩሉ ልመጽ يقلك عاويون يشتي يودو قالوا مالتينا نفسنا نحسر يبلنا وهالتي مالتي وأنا أنا يلوم أنت بدي إزي مسنا وركورات وقطع الفيديو سكان الرخب بزيك سنة وتكون مالتي كورات أي أنا جانا لي حد اشتركونهم لما سبسكرايب قور لي وانا الناس السنة وتطعمون عاقنا وخبزك سنة تكون